بلوچستان نیشنل پارٹی کے مرکزی رہنما سابق صوبائی وزیر میر غفور احمد بزنجو نے تربت پریس کلب میں ایک پرہجوم پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے کہا کہ محکمہ ایجوکیشن کیچ کے میرٹ کانٹریکٹ خالی اسامیوں پر جو بے ضابطگیاں کی گئی ہیں، کیچ کی تاریخ میں اس مثال نہیں ملتی۔ وزیر اعلیٰ بلوچستان کی طرف سے بروقت میرٹ کی پامالی کا نوٹس لینا خوش آئند ہے اور نیک نیتی پر مبنی ہے۔ امید ہے کہ فیکٹ فائنڈنگ کمیٹی انتہائی باریک بینی سے اس کی تحقیقات کرے گی اور میرٹ پر آنے والے پڑھے لکھے امیدواروں کی دادرسی کرے گی۔ میر غفور احمد بزنجو نے پریس کانفرنس کے دوران مزید کیا کہا، آئیے جانتے ہیں۔ مرچیگیں مئے پریس کانفرنس ءِ واجہ ہمیش انت کہ انوں یک ایجوکیشن ءِ نیمگ ءَ یک میرٹ ءِ نام ءَ گرگ بوتگ، بھرتی شروع کتگ۔ ما اے درمیان ءَ پارٹی والا سنگتاں گوشتاں خاموشی اختیار کتگ، ما چارگ نہ۔ پرچہ مئے پارٹی ءِ توکا ادا بوتا، اسپیشلی شاہ صاحب کہ حلقہ ءِ نمائندہ انت، آئی پالیسی شما وت سرپد ات کہ بے روزگاری ختم کنگی انت۔ اور ما ایشی واسطہ سک وش بوتگاں کہ اے بے روزگاری ختم کنگ ءِ واسطہ اگاں 300، 400 سیٹاں ادا اگاں نوجوانی ءُ غریبیں مردم ءِ حقدار رسی، ما ایشی واسطہ وش بوتگاں۔ لیکن مارا باز افسوس ایں، انچو کہ 1993 ءَ نیشنل پارٹی وزارت ءَ ات، وزیر تعلیم ہمے آئی ءَ را ملتگ ءَ قلمدان ءَ، تو آئی ءَ تو دیت کہ پنچ ءَ 40 سال ءَ، 50 سال ءَ ٹیچراناں آورت بھرتی کت، تعلیم معیار چون ختم کت۔ ہمے طرز ءَ واجہ پدا نیشنل پارٹی وتی دندا شروع کتا۔ انو کہ بوتا کہ مارا معلوم بوتا ادا آئی ءَ چون کتا میرٹ ءِ نام گتا، ناراجاں وت بھی پریس کانفرنس کتا کہ واجہ میرٹ نہ بوگا ایں۔ بلے انچو سٹی ءِ توکا میرٹ پامال کنگ بوتا، من کلا بی ایریا انچو کنگ نہ بوتا۔ درست ہمدا بوتا۔ ادا وا مارا معلوم بوتا، من کلا صحابی برادر شما چہ چما شتر معلوم کہ آن لائن ادا یک ٹیم بھی وزیر اعلیٰ صاحب شاباشیں دیم داتا، اے ٹیم کدا انکوائری کنگا بوتا۔ ادا کہ اتکا آئی ءَ چارتا کہ یک نمبر ساری لسٹ ءِ توکا 80 بوتا میرٹ ءِ مطابق ءَ، دگہ یکے ءِ 50 بوتا، پدا دومی لسٹ کہ در اتکا 50 والا 80 ءَ شتا، 80 والا 50 اتکا۔ پدا ہمے طرزا آودا معلوم کنگ بوتا، آن لائن بوتا، منی خیالا اودا استیں، اسپیشلی شما صحافی برادر درست ہمدا نندوک بوتگے، ایشاں ہمودا کہ ہمودا معلوم کنا کہ آن لائن توکا واجہ پلانی ولد پلانی نمبر چنچکاں، گوشتے چنچکے، پلانی ولد پلانی نمبر چنچکاں۔ اے طرز تقریباً ہرچی کہ نوکری لگتگاں، منی خیالا 99 درست استیں۔ ہما فیک بوتگاں۔ ایشانی سرا ادا انکوائری والا ٹیم ءَ شاید وتی رپورٹ لکھتا یا چون کتا، آ مئے مسئلہ نہ انت۔ بلے ما انچو گوشاں، ہر کس کہ میرٹ ءِ مطابق اتکا، ویلکم، آئی ما وش باں، آ بلے بھی آ شریں گپے۔ اگر میرٹ ءَ چہ ڈن اگر یکے دیگ بوتا کہ 50 والا را 80 ءِ نمبر دیگ بوتا، ایشی سک ما خلاف کناں، ما ایشی واسطہ سک مذمت کناں، بلکہ میں ایشی واسطہ میں پارٹی ڈنا بھی در کے تو شور کاں۔ پرچہ جائز بھی نہیں۔ لہذا ما اے ناجائز ءِ خلاف ءَ ما ایشی واسطہ شور و شار کناں، مرچی بھی پریس کانفرنس کنگا ہاں، لہذا ما شمئے توسط ءَ چہ اے گپ ءَ جنگ لوٹاں کہ ما میرٹ لوٹاں، ما میرٹ ءَ چہ ڈن ما ہچ چیز ءَ تیار نہیں۔ اے مئے حلقہ ءِ نمائندہ کئے؟ نیشنل پارٹی نہ؟ ایجوکیشن ءِ کہ افسر کے ہم؟ ما وہ نونا مطلب وہ ساری ما وہ کسی نام ءِ گنگا مناسب نہ سمجھی۔ ایجوکیشن والا کے ہم؟ اچھا، یہ کہ لگتگاں، شما چما شتر معلوم ہے، اے کے لگتا؟ نیشنل پارٹی والا لگتا یا دگہ لگتا؟ یہ درست نیشنل پارٹی والا ہاں لگتا۔ اکی اے کہ فیک ہاں، میٹرک پاس ہاں تو ایم اے والا سیٹ برگا ہاں، یہ درست نیشنل پارٹی۔ ہمیشہ ما نیشنل پارٹی ذکر ہے۔ اچھا، ہما کہ ڈی آر سی کمیٹی بنتا، آئی حوالہ تو چہ نہ گوشگا؟ کجا کمیٹی بنتا ڈی آر سی کئی دیا؟ اے میرٹ ءِ حوالہ ڈی آر سی کمیٹی بنتا۔ ہاں، بچک، آ بھی مطلب اس کہ حکومت ءِ توکا بدقسمتی گوشیں نیشنل پارٹی ما نزانی تا انچو وقت 88 ءَ تنجیری سیاست کنگا کہ ما و تنجیری اے مرد، اے پارٹی نہ زانت کہ اے اپوزیشن آئیں، گورنمنٹ آئیں یا ڈنا آئیں۔ شما وت گندگ ءَ ئے، ایشی پلان ءَ بچار، انو دیاں صدر ءَ را ووٹے داتا، وزیر اعلیٰ ءَ را ووٹے داتا، شما اودا نشتگو۔ یک بیانے غیر جان ءَ داں، پدا گوشی کہ جو ما گوشے گون نیاں گو۔ انو بھی انتظامیہ توکا اگر ڈی سی بہ بی یا ادے انتظامیہ بہ بی یا ایجوکیشن بہ بار ڈپارٹمنٹ ہے، درستیں گوں نیشنل پارٹی شیئر مانی، نی شیئر گون گوں۔ چون آ کمیٹی ہمائی ثواب دیدہ بنتا۔ منی مطابق گنجر اے ٹیم با۔ اے پاکستان ءِ باندا چون بھی من نزاناں اے ٹیم با تاکہ منی معلومات ہمیشیں کہ اے بالکل 100% اے حقیقت کا۔ او اے چکر وزیر اعلیٰ بھی، حالانکہ وزیر اعلیٰ واجہ ہاں ووٹ داتا، اگر وزیر اعلیٰ نے واجہ پدا رنگ فریاد کرن کہ واجہ میں سیاد بچتگا، پدے گپے۔ بلے اے ٹیم با تنجیانی شر ہوگا۔ اے ٹیم با ہوتے۔